السلام عليكم ورحمة الله وبركاته، واهلا وسهلا فيكم حبايب شلة حجاج. في الحقيقة صار لنا موقف امس صراحة ما نحسد عليه. اللي صار راح تشوفونه اصلا بالفيديو، راح تشوفونه بنهاية الفيديو هذا. اللي صار كنا في المول ومبسوطين ونصور وسعة صدر، كل شيء الصراحة fantastic، كل شيء تمام، الين في اللحظة الأخيرة قبل لا نطلع من المول طفت أنوار المجمع كله. تخيلوا الناس اللي في الاسانسيرات انشبت، اللي بيطلعون، الناس صارت تاخذ اغراض لك وتاخذ اغراض وتطلع من المحلات، صارت فوضى فوضى لمدة تقريبا 15 دقيقة. صراحة ما مداني كنت اصورها في الكاميرا اللي معي في ال vlog عشان انزلها، كنت الكاميرا طفت ولا مداني اشغلها اصلا، حاطها في الشنطة اللي معي وطفت، ما صورتها بس في السناب. عاد بنزل لكم فقرات. اسكت يا شوفوا ذا، الله وش تزين انت؟ تكسر الثلج؟ طيب يلا كسر. راح احط لكم لقطات من تصويرنا اللي رصدناه امس على بالسناب شات في نهاية الفيديو هذا. ويعطيكم الف عافية، ولا تنسون ال like، تراكم مقصرين في اللايكات، الصراحة مقصرين في اللايكات، مقصرين مرة مرة. فأتمنى قبل لا نبدأ ال vlog حق أمس، أعرض لكم ال vlog حق أمس، تضغط زر like الآن، عشان هو شوف ال like هو يعطينا الصراحة، يعطينا انتعاش من جد، يعني يعطينا دافع ان حنا نستمر، دافع ان حنا نصور اكثر واكثر ونروح نغطي اماكن اكثر. فلا تنسون ال like وتعليقك تحت، عطنا تعليقك، عطنا وش تبغى نسوي، عطنا اي شيء اكتبه تحت في التعليقات. صدقوني ترى احنا نمر على التعليقات، نحاول نرد، نحاول نشوف ايش يعني متابعين القناة يبغون نسوي، فالشيئين هذولي مهمين بالنسبة لنا الصراحة، والاشتراك طبعا. يعطيكم العافية، bye. اهلين، الان احنا متجهين للمدرسة العربية. طبعا ام تايدس وتاليا قررت ان تعلمهم عربي، والان احنا متجهين للمدرسة العربية. Yeah, because Are you guys ready? Yeah. Okay. بس تسكر الباب لها، ما نقدر تسكر الباب. وصلنا للمدرسة. No perfect way to hide. جاهزين؟ Do you know how to say السلام عليكم؟ Say السلام عليكم. Say، خلينا نختبرهم. Say السلام عليكم. Say. Okay, just go inside. You need to learn how to say السلام عليكم. Just say السلام عليكم. Say السلام عليكم. عليكم. عليكم، ايوه تعلم، علمهم يا فيصل. صص صص، be quiet. هنا هنا، تعالوا امشوا امشوا امشوا. طبعا متاخرين ساعة، لان بيتنا الجديد يبعد تقريبا عن المدرسة صار نص ساعة. الآن طلعوا من المدرسة الآن. ها موضي، وش تعلمت تالية في المدرسة؟ اسأليها واسأل فيصل، اسأل لي تايدس وش تعلم اليوم؟ تعلمنا الاسلام. لا تايدس، تايدس وش تعلم تايدس؟ اسأله. Titus, what did you learn today in school? Arabic words and Okay, so can you give us like a word in Arabic? Just any word. خلينا نقول يعطينا كلمة بالعربي، يلا. Baby. Baby؟ لا لا. لا لا لا، no no no. وش تعلم هو يا فيصل؟ No no no. لا وش تعلم الحروف؟ تعلم؟ Oh yeah, Dada was. No, not دادا. دادا دادا يعني baby. لا ما نبي دادا، لا. أنا أدري إن دادا baby، لكن لا، أنت قلت تعلم الحروف، تعلم عربي، وش تعلم؟ Oh no, name one letter. Oh, a letter. Yeah. نساها؟ No. Letters or symbols. We No, no. About. وشو؟ ما A نساها؟ letter, a letter, the first letter, the first Oh, letter. elephant. No, no, not elephant. ألف. The first letter. Elephant. Yeah. ألف، إيه. And the وأنت first letter, تالية؟ باء باء. مو تسألي تالية وش تعلمت؟ تاي، يلا قولي. لا وش تعلمت اليوم؟ علمت القرآن. قرآن علمتيها؟ يلا وش تعلمت من القرآن؟ اسأليها موضي. حفظت. سورة الفاتحة؟ طيب بس يلا خل حفظتها؟ لا، she forgot. What do you learn? We learned about an octopus in there. Octopus? Okay, what is the octopus? ال octopus اللي هو الأخطبوط. Okay. أخطبوط. أخ. You can say أخ. أخ. اخطبوط واخطبوط. اخطبوط. اخطبوط. وانت ماذا وشو؟ اخطبوط. وشو ماذا الثاني؟ اخطبوط. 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 اخ. Hey, look, Michael Kors. اخطبوط. وشو؟ Can you say it? اخطبوط. اخطبوط. أخطبوكة. اخطبوط. أخطبوثة. اخطبوط. فيصل، يلا انت دورك. اخطبوط. اخطبوط. احلى اجابه. ثاني ثاني، خلينا نتاكد. اخطبوط. لا، اخ. اخطبوط. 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 Good job. بس هذا اللي تعلمتوه اليوم؟ That's the only you learn? Okay. Two more things. Two more things, what? No more, a lot. الله can give me just one. جابوا هذه معهم. يلا، هذه وش هي؟ لا لا، قلبها قلبها، اعطاهم اياه. يلا، هذه وش اول واحده فيصل؟ طماطة. طماطم. طماطم. وش؟ طبيب، الطاولة. وطاوله. طائرة. Okay. Drum. على كيفك drum؟ لا، اقراها. ولا لا. حاول حاول. آه، حاول، وش هي؟ طقطق. لا، مو بطقطق، لا، على كيفك طقطق. هذا وش يسوي طقطق؟ طبله. طبلة. والثانيه؟ This is what. هذا وشو؟ تركي. تركي. هذا وشو؟ تركي. شو بالعربي؟ طاووس. طاووس. يلا موذي، وش هذول الاشياء؟ وين طماطم؟ طماطم. طيب، هذا وشو؟ دكتور. ها؟ دكتور. مو بدكتور، لا، وشو؟ دكتور. لا، قولي. دكتور. لا، مو بدكتور. دكتور. طبيب. طبيب. وشو هذا؟ طيب، هذا ال airplane وشو؟ طيارة. طائرة. طائرة. طيب، وشو هذا؟ طاولة. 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 بقى واحدة، وشي؟ طبلة. دبلة. وشو؟ دبلة. طبلة. دبلة. ممتاز. الان احنا متجهين للمول طبعا. جت معنا هذه ام العيال، قررت انها بتسلم، لابسه حجابها، لبستها اليوم، اول يوم لها بالحجاب. وهذا العيال اللي راحوا معنا للمدرسه العربيه اليوم. Oh my God, a wishy bear. تايرس، هذا ولدها. I get a wishy bear. جينا محل هنا يسمونه Macy's، عندهم الله يكرمكم جزم وعطورات. عندهم جزم وعطورات وساعات. حلوة دي الساعة. نشتري ساعة. وش تبي فارس؟ تبي ساعة؟ أكبر منك الساعة، وشلون تاخذ ساعة؟ يبي فارس هذه، تبي هذه؟ I touch، تبيها؟ شوف الساعات حقاتهم. هذا حلو، هذا كان mechanical، شوف. والله حلوة. هنا قسم اديداس ولا Price check. Yeah, ها شباب. How much do I weigh? فيصل. ها. يلا ساعدني، خلينا ندور جاكيت. ابي هذا، ابي هذا، ابي هذا. شو؟ لا خلاص خلاص. This is fake. هذا حق مطر. نعم. ام الالوان الصراحه خطيره، خطيره الالوان. ندخل محل Apple. ايه. Okay، متجهين لمحل Apple. والله زحمه عليه من يوم ما دخلنا، وفيصل وتايدس عند ال laptops. وش سينون؟ شوف شوف هذا، شوف. اوه، ذا يختلف عن اللي عندنا، صح؟ شوف هذا، كم سعر ذا فيصل؟ مو مكتوب. شوف هذا. خلاص امشي امشي، طلعنا طلعنا، امشي امشي. فارس، ايش تزين؟ تلعب؟ مو بلعب هذا حبيبي. هذا الايفونات X، شو اسعارها؟ طبعا بالاقساط 29 دولار، قسطه بالشهر، يعني كم؟ 29 ضرب 3.75 يطلع لك قيمته بالسعودي في الشهر. طبعا اغلب اللي هنا يشتروا ياخذون اقساط 5 شهور، 6 شهور، بعدين نزل شيء جديد رجع لهم، اخذ واحد ثاني ولا يدفع قيمة واحد كامل. ان شاء الله فتحوا ابل عندنا في السعودية يسوون نفس الحركة ان شاء الله. يلا مشينا. فيصل، فارس، يلا فارس، فارس. Okay, gotta go guys. فيصل، يلا. الحين فيصل يبي يسوق بنا، يلا سوق بنا فيصل. بس لازم اراقب المكتبة. وين؟ شلون بتسوق؟ هنا التحكم كله هنا. وفيصل شلون تشوف؟ وين ال gear؟ طيب ال gear وينه؟ ال gear، where's the gear؟ Do you know where's the transmission، Titus؟ وين ال gear؟ This is gear. So this is I missed the stiff shit. Okay، ممتاز، لقوا ال gear اخيرا. وين بتطلع؟ فارس الا مصمم يطلع فوق. وين تطلع؟ بتسبح؟ يسبح فارس. تسبح فارس؟ فارس مصمم اللي يجي هنا. خلاص لمست المويه؟ تبون Oh my نطلع god, فوق؟ Titus, look! Oh my god. What? That kid was just doing the orange justice. تبون نطلع فوق؟ يلا فارس امشي. طبعا هذا المحل حق جاكيتات معروف، رهيب الصراحة، يعجبني. من اليوم ادور فيصل وتايرس، شوفوا وين لقيتهم، شوفوا وين لقيتهم، ماخذين جو مصدقين. احنا عند محل لوجو، لقينا اللعبة هذه ب 799، تشوفون عشان التركيبات هذه تقدر تركبها الظاهر 5 سنين. نشوف تايرس وفيصل. ها، وش لقيتوا؟ وش لقيتوا؟ فيصل ما حصلت شيء؟ ايش فيكم؟ ايش فيه يا فيصل؟ خربان خربان هذا السير. طبعا خلاص اظلم الليل، الان احنا متجهين اصلا للبيت. هذا المول الحين طفت الاسواق في المول، طفت الاسواق، طفت الانوار، ما سددوا الكهرب حتى، يعني في عجز ترى يعني في كل. شوفوا العالم قاموا يتعطرون ببلاش، في العالم يتعطرون ببلاش. المشكلة في ناس في الاسانسيرات علقوا. That's what I'm saying. Yeah. وينكم انتم؟ اي تارس؟ موري تلية، وين ذولا؟ ضاعوا العالم. وين فارس؟ فارس تعالوا نبوكم. What happened, guys? You didn't pay a bill? You don't pay the bill? I'm just asking, I'm just kidding. مصدق، قلت لها ما دفعت الفاتورة، تقول لي لا، أنا ترى بس موظفة. أخذتها صدق. ايه رجعت الانوار، هلا والله، الناس فرحانين. المشكله اللي ضعيفين اللي ناشبين بالاسانسير. شوفوا هذول اللي نشبوا بالاسانسير ضعيفين، خلينا نصور. وينهم؟ الا الا شوفهم، خلينا ناظرهم ضعيفين. اوه طلعوا. You guys stuck? Oh really? هذا الضعيف اللي نشبوا بالاسانسير، هذا اللي نشبوا بالاسانسير.